이런 게 ये रेडियो जुरुम्बिश बलूची तवारिंत मरुची शश फरवरी 2020 रोज पश्चम बेहिंत हाला नितहा दुरुस्ता पेश गोश बिदारित रुदरत की बलूचिस्तान हाला चारशंबे है नीमरूचा के चेहंद कोलवा बेदरंगा जरी के टेक्का एफ सी ए पानगिसी सरा उरुश वितद चा ई उरुषा दुजमिना तावान रसके घुमानिंत बले दनिगत चा बावरें बुनशून या एगा पद्दर कनक नवी तक सीबीओ लहरीय मेहानी अंध कर्मु वड्डा नाशुनासे सिलाबंदे मर्दमान नप तो गह से शोहाज कनोकानी पांकानी सरा गू त्राकना का उरुष कुर्तग चा ई उरुषा जानी तावाने घुमान कनक बहगाइंत पंजा पेशार मुल्ताना बहुद्दीन जक्रिया जानिश जहा नौदरबरानी मेहाना जंगो छोक बितग ओ हमी मेहाना तीरग्वारी अंगेजा बलूचिस्तान जहमिनिंदे नौदरबरिया तीरवार तगो जदग बितग ए दरगता नौदरबरान रसांक दरा गब जना नगश्तक के पंच रोज पेश पी एस एफ ओ बलूचो पश्तून नौदरबरानी मेहाना जंगो छोक बितग वस्तनी शपा यकरंदे पदा पी एस एफ ए नौदरबरा पश्तून नौदरबरे लटदा तक नौदरबरा गश्तक के बलूचिस्तान जहमिनिंदे बलूचो पश्तून नौदरबर मरूची वादे च बाजारा वातर रगो दीम पा जानिश जाय नेमगा आएगा बितगंद के दर्जिनिय गेश पी एस एफ ए पर सवार बासका बस दाश्त गो नौदरबर लटदा तगंत टप्पी बीतगे नौदरबरे पर जार अताहुल्लाह नामा बितग के लोरा लाइये निंदू किन पंजाबे जानिश जहां चेदोपी शम बलूचो बलूचिस्तान नौदरबर लट दहेग बीतगा बलूच रिपब्लिकन पार्टी जर्मनी तके नेमगा मनूर शारा सरपदी गेदाने जनक बीतक के ए गेदाना बलूचिस्तान सरा बहु की जुरा की यानी दरगता सरपदी शिंकनक बीतक बलूच रिपब्लिकन पार्टी बासकानी वशगिंद के बलूचिस्तान तहा मर्दुमी उगबहलानी लगत माली बर जाए तो इसी तहा गीशी अतकग म्यान उस्तुमानी राज बाहेद ए नेमगा दिलगोश विधयान अरनाइया पा कश्मीर पल्ला मर्जिया बीतगे रवा के सरा उरुष कनक बीतग चैशिया पुलिस कारमंदे बेरानो दुकस जदक बीतग अरनाइया कुमक दमकदार अजीम जान दमड़ा गो रसांक दरा गश्तक के पुलिस कारमंद मर्दुमा मसीता बरगा बीतग के मसीता कमीन जतगे मर्दुमिया आया नि सरा उरुष कुर्तग उरुष कनोक दर्शत गो पुलिस से वशगिंद के आया च मसीता त्राकनाक हम दस्त कब तक असिस्टेंट कमिश्नर आशा जहरी अगस्तनी रूचा चचागीये बोंजाई शार दहलबंदी ना शांसदा किलोमीटर दीर मुकंटगे अंदा निशाहानी तहा कारमर्द बहु के कोरोडानी कलदारे कीमियाई निकान गे तग बले वादे आईया ए निकान जोरतगन तो पुलिस गे सशतग पुलिस साचा आईये दस्ता निकान नगेप्तगन तो गश्तग के आचा कुमक दमकदार पता कजक के नेमगा मकन कनक बीतगंत आशा जहरिया गुं हैवाल कारण गश्तक के वादे आई सरा ए कार्रवाई मेहाना तीरग्वारी हम बीतक बले आईया मर गे देम पानी कुर्तगो निशही निकान दसगीर कुर्तगंत आयु गश्तक मन गुमान कुर्तक के मनी ए कार साड़ायक बीत बले एदा गुमन चुश कनक बीतक कुमक दमकदारा असिस्टेंट कमिश्नर बोथाम रद कुर्तग असलम रईसानिया गश्तक के ए डेह रापिर रेनगा नो के चागिर्दी मुसामे लूटीत भुंजाई सरकार संगीनी पेश बिदारी तो दी ही राहबंदे तहा बित्तिगें अजदुमी गेत्रियानी सरा यक को टेक कारबंद बिवित देमपानियो अर्ज हबे दुर से वाक उस्ताना दहक बिव्यंत नी डे देमरवियो वजहाली राहा गामा चिस्त कलात शारो चागिर्दा अब तगी ये ओसपाना पद औरो अमसिर ग्वारी बीतक चैशिया सारती अम गेश बीतक बलूचिस्तान इश्करी कहन पर मजदूरा मर गए चात जोड़ भी तगंत यक्षंबे है रोचा मच्चा इश्करी कहना कारे मेहाना करोद कब तगो अमी जहा कार कनो के दो मजदूर गठ भी तग ए कहन तूती नामी शिरकती चेरदस्ता दर रूपक बहगायंत ए रिदा सरकारो शिरकते नेमगा इच रंगे कुमक की गांगेज जीरग नवी तक चेर तरत में मजदूर वती अमकारा पंजाओ दो अधारा पद चवती जोरा कश्यतगंत दुशंबे है बेगाह बीस तो चार अदारा पद मजदूरे नेम जिंदगी जावरिया चकाना दरकनक बितग और दूमिये बेसाए कुंट चारशंबे है बेगाह दरकनक बितग इश्करी कहानी मजदूरानी जिंद जावरे दरगता सरकार व नादिल गुशिंत बले सरकार पजीगा बिगिरदारे सियासी गलो मजदूरानी उगबाल पांखम बेतवारंत बलूचिस्तान नेशनल पार्टी मेंगले सरोक लश्करी रईसानिया गश्तक के पा गुलजमी ने देमपानिया वानिंदगी मर्दुमा यकजा बहगो जानिश तो किताबानी कुम
مک زیر گلوٹی گون کتاب زان تو وہنگاما وطی ننگا پاسد کنے پاکستانی سینٹے پا پیداوارا لکھ پائیں پترہ گوادر گراب ساچی شہرتہ گوادر مردمانی آوار کنگے لوٹ کرتا گئے پاکستانی سینٹے پا پیداوارا لکھ پائیں پترہ گوادر گراب ساچی شہرتہ گوادر مردمانی آوار کنگے لوٹ کرتا گئے ایردہ گچینی نیادی نندیت آنیادتہ بلوچستان سرکار گشاد ہم لوٹائنک بیتگ او پتر شور درگتہ بلوچستان کاسک چٹن سر وزیرہ نمدی نبی سگویت پتر باسکان لوٹ کرتک کے گوادر نندو کے مردم گراب ساچی شور بندیا باہیوار جوڑ کنک بے بیانت ابا وانگی تکا کارکنوں کی گل وانگے چیردستیا نو دربرانی میانا شماریات او زانشتی مردنگیشی برجمدارک بھی تک یہ مردنگیشی تہا لسبیلائے جتائیں وانگ جہانی یکسدو شست نو دربران بارزر تک چتم پر روتا کی جاگیر یکوشتک کہ تم شادر بر جہا وانگ نیست نو استادانی جہا تیو کا دو استاد وانی نگائیں او شادر بر جائے بس ہم ارابے گستگی ماہ بیتگی آورا مند نوکی کہنا ام مردمان تاوان بیتگ چواک دارانی نیمگا اے دمگا تر رو تاب کنک بیتگ بلے تاوان بار بیتگی مردم دنی گت پا کمک کا وداری گند تاوان دستگی مردمانی گوشگند کے سرکار گوشید کے آئیا مردمان کمک پو جارین تک بلے ما زانگا نہیں کہ اے کمک کجا مردمان دہگ بیتگند پرچا کہ اما مردمان تاوان رسیتگ آئین دنی گت کچھ نائی دانگی ہم کمک نہ رسیتگ کزدار کمک دمکدار توپیل بلوچا کزدارا گون حیوالکارا گند و نند کنان پا چاگردی نارائیانی گرودارا لیوی ذکر ساڑا تگ آئی وشتک چھ ذمہ واریں احوالکاریا جیڑانی کی شینگا کمک رسید آئی وشتک کے منی دروازہ پا مردما مدام پچند کچھی بولان انکینی پولیس سرہنگا مردمانی مچی برجم داشتگ گو مچی اتران کنان جاوید احمد گرشین اگوشتگ منی مسترین کوشش ایمنی برجائی بھی تو ای ردا من اچ رنگی رہا رو نکنا آئی اچھا بھاگ شار مردمان لوٹ کرتک کے آگوں پولیس سا امکاری بکنند او نارائن توانانی نشاندہی بکنن چا میرانی گورما تاوان بار بھی تگین سینزدہ ازار مردم دنی گت وداری گند کے واقدار آیانی تاوانا پور بکنن تاوان بار بھی تگین مردمہ محراب سلیم دشتی سرو کیا گن کے چے کمک دمک دارا گندک کرتک کمک دمک دارا گشتک کے پا تاوان بار بھی تگین مچ کردگن 2.94 کروڑ کلدار منگ بھی تگ بلے دنی گت ایزر دہر نبی تگ نئے بچہ بلوچستان کے سٹمے نیمگا لیلام بھی تگیں 5-10 ہزار گاڑیاں نی پیت بند دہک بھی تگ نئے بنشون ردا گرک بھی تگیں گاڑیاں نی لیلامیاں گوچلیاں نی رند دست کپ تگند چا 2015 گردہ انی بھی تگی لیلامیاں کے سٹم کارمندہ گیشتر گاڑی وطی سیاد و سنگتان داتگند ادھر گتا نئے بوطی پٹو پول بنا کر تگ جماعت اسلامی بلوچستان سروک مولانا عبدالعق آشومیہ وطی درشانی وشتک کے سرکار نزور پادگانی سرا اوشتا تک بلوچستان مدامی رنگ یو کا کاغدانی تحت دیم روی بہگائند چا سرکار نیمگا راجہ گرانی و وہمانی ٹی کی رس گائند دکیا پجارگ نبی تگیں پیر مردے چا بیماری و سارتیا بیران بھی تک پیر مردے کنٹ سبزی پاسارا ٹرکانی اوشت کے جاہا دس کب تک پیر مردے سیادو کسو بنو بندر درگتا دنیگت مردم زانگا نہند شالا چا گیس ترنزا تراکانی درچ بر جائند کانسی دگا بیتگین گیس ترنزی تراکا بہادر علی سکاوت راجپوت نامے مردم زدگ بیتگ کے پدرمانا سیول نادر جاہا برگ بیتگ تربت ہند جسکا سرپراز نامے مردم تیر جنگو زدگ کنگ بیتگ سرپرازا ما سرا تیر وارتگو جاورے نگے گند نیروکپتی بلوچستان نیمگا راوگا دلگان دمکدار مجتبہ شجائی گستگ دجمن چن نیزگاری و دور پند اندانی دالچار کنگے مجانی تہا مارا شامات کند ما باید انانگور بکنے کے بازیں دمگانی نیزگاری بدگمانی و دلپروشیا مبالی نیت آئیے گشتک کے سکسریں دجمنہ وطی توان یکجا کرتک دن نیزگاریانی دسا شواز بکن تو پدر و پنانی نیزگاریانی نیمگا بروت چیشن لاتے انچینن کے واقدارانی ڈالچار کنے کے بنیاد آستن و چیشن مسترین پدمنتگیں بھار زورشاہی باری گے مڈیانت واش بنجائی انکین اسی یو سہ چاگردی ازماتی او کشاوردی بندوساچی کارانی بھنشت ایرکنک ویتر بنداتکاری مراگشانی تہا آدینگے پیش نماز پارلیمان باسک او سرکاری کارمندم بہر زورتگ یہ کارانی تہا ترشاوے کچگا گوازی کلپین سبز پیڑ سیسد و اشتاد ملونی نجپ آبادا پا اشتسد و شست و ابت قبولا
نوصد میلون تومنے جان درائی بونجلے اسماعیل آبادا پکو مکہ واسطی مندے مردما ابت گیس 405 میلونی گوشتی مرغ رو دینے کے جاہے 1,500,000,000 میلون تومنی ام اسماعیل آبادا چ بنیاد مسکنے نیمگا 1,905,000,000 میلون زرانی سرا پن نیزگارے مردما لوگ 100,160,000,000 تومنے ارزشا پا واش شانزدہ کچگاں لائن پو جارے نگے کار بنائی کنک بھی تر چاہی کارا 188 کہولا زابل جاندرائی زانش جاہا دنتان پزشکی زانش قدگے را پر رینک بھی تک زابل زانش جاہے سروک ڈاکٹر آدی مرزائی وشتگ پا زہا کے شارستانہ پیرا پزش کو بلک تیماری زانش قدگ او پا آمون و محمد آباد شارہ بہداشتی زانش قدگ جور کنگے درگتا ہم سوڑک بہگائیں تھے بلوچستان و سیستان کشاوردی بینک کے نیمگا وشک بھی تک کہ بینک کا اے سالی بلوچستان کشاوردانی اب تا دو 7,555,000,000 تاوان پور کرتگ اے اما مردم بھی تگن کہ آیا وطی کشار باغ مرگ و دلوت چنام گپتگن بینک کا بیما کرتگتند اے گپ چا بینک کے کارمستر امیر اسام غزلواش نیمگا بیما ارزش پوشدرا شخص آئے بھی تگند نیک شہرہ پادوالی گوازی دو کل پین سبز پیڑ جوڑ بیگا پد بینداد کنک بھی تگ اے سبز پیڑ دو کچک مک تو چاہلی یا جوڑ کنک بھی تگند چاشم بہرو چاما چاہ بارا سری رندہ چاہ باربری گرابیا گندیم گو لینی کارگوجیا بار جنک بیتر نگر سرا پاکستان ایران و جہان لہتیں گچی نحال چچین باتر بیو کی نادرائی چ سندہ اسلام آباد پر دارگو درمان روگا بیتک کہ پولیس پر زور سندہ بیرو داتک شازیب راو نودربرے کے ششروچ پیش چچین باتر بیتک شازیب پشا کو کل لگیں تو چاہیے پونزا اون ہم آئے گائیں آئیے کہول گشتک کہ سندہ آسراتی نیست پمشکا آ نادراہ پدارگو درمانہ اسلام آباد برگا بیتگند چچین واتر بہگے وعدہ شازے بے چین دوہائے بالی پٹا گیچن کاری ہم بیتگ دنیگت ایک اپ دل جم نہیں کہ کورونا ہا گیب تک نو کی آئیے آزمائش بہن تو چشیہ پد زانک دند کہ آئیے نادرائی چین نادرا جاہا آچھا دگے نادراہ یک کرنے نپا دیا واپی نگ بیتگ ایران اسلامی آشوب رہبر آیت اللہ کامنیا گشتک کے اگاں کسے ایران دوست داریت باید گچنکاریانی تہا بار بزیریت ایک اب آئیا ایران آشوب چلو یکمی سال روچ درگتا چارشمبے صوبہ گنجتائیں پیڑے مردمان گندو نندہ جتگ آئیا پلسطین درگتا امریکہ مہتر کرن دہ وزیر شہربندی سراہم ایراد گفتو گشتک کے اے شاور چا ٹرمپ مرگا پیش سکٹ بھی گن سرکاری عہدہدارانی نیادہ تران کنان ایران مہتر اسن روانی گشتک کے مروچی چگوستہ گیشتر اجدرین کے ماہ 22 بہمنہ گن یک دومیا کشمکش بہوشتیں او دجمنان بگوشیں کے ماہ چلو یک سال آشوب کشا بیتگیں او دان زندگیں آشوب امام و رہبر راہ کشا اوشتیں آئیے وطی گپانی تھا گشتک کس چا رابند و مردمان برستر نہیں چوش مجیڑت کے ماں کم و کسیں او مردمانی سسایاں پرمان دیں اگا ماں مویں مردم رنگ راہا کپند انہ مردم شر سر پدن تو شر گچین کنند ایرانی رسانگ در ایرناہ ٹا داتک کہ ایران بونگا پسرا اسرائیل امارات و امریکی واقدارا ماں واشنگٹنا چیروکائی گندو نیند کرتک ایرناہ چا ٹائمز آف اسرائیل بونشونا چارشمبہ روچا مابتی تنجاہ نوشتہ کرتک کہ اسرائیل راجی ایمنی شہرکار میر شہبت و اماراتی سپیر یوسف التیبہ ابدا دسمبر 2019 گندو نندی تا ایران درگتہ گب جتگ اے نہادہ چا اے دوین عبید امریکہ راجی ایمنی شہرکار رابرٹ اوبرائن امریکہ ایرانی کارانی جاگیر برائن ہوک و امریکہ راجی ایمنی کمک شہرکار وکٹوریا کورسم گون بیتگن اے گندونند اسرائیل و تازی دیہانی وطموتی نزیکیانی ام شبین گدند ٹائمز آف اسرائیل ردا تل ابیبا دبئی ایکسپو 2020 تہا بار زیر کے ہم لوٹ کی رہ بیتگ
روسے دری کارانی وزیر سرگئی لاہورو پا گوشتک کے ترکی ما ادلبا وطی بنوکی مسامانی پابند نبی تگ آئیے گوشتک کے دور سمپیش باید اما جنگولن کے گن ترکیہ امکاری کنند گن سوریہ سرکارا گا پترانا بیمن نارینی تو اوجبا النصرہ کے وطی نام مت پرتگو آیات التحریر الشام کرتگ یا کر بکند آئیے گوشتک کے جبا النصرہ چمیان عثمانی سازمان نیمگا ناشرکاریں گلے لیکک بھی تگ باید نہند کے آگوں آیات التحریر الشام نامہ ادلبا ساڑی بیبیت چینا چا کورونا وائرسا دگا 65 مردم بیران بیتک چا اے وائرسا بیران بیتک مردمانی کچھ 500 نزدیک اثر بیتک چینا کورونا وائرس یک شلا تالان بہ گئے تو دا انی گا 24,624 مردم کورونا وائرسا ورجتک چینا 16 سالی مو چین زہگ یان شینگ چشودہ مرتگ یان شینگ نگاداری کنوکتیو کا آئیے پیچ بھی تگ اب تک پیش آئیے پی تو برات کورونا وائرس اگ ورجتگند چائشیا واپدارا آپ زور کرنی تہا بند کرتند چائشیا یان شینگ لوگا یوک بھی تگو ورا کو وردنے نرسگا اب تک یہ تہا بیران بھی تگ چینی سرکارا ڈالچاری کنگے سرا دمگا کمنسٹ گلے کارگشاد و شہردار چکارا کشتگند چا یان شینگ مرگا پیش آئیے پتا ما چاگردی رسانک درا کمک کے ہم دزبندی کرتگت آئیے گشتگت کے آئیے چوک بیہا پو بے وردنے کشمیر رسانک دری بنجلے ردا سری نگرے دمگ لاوے پورا شلتنگا ہندوستانی لشکر سرا دسترا کے چگل دیگ بھی تگ چیشیا یک سپائی گے مرتگو دگرے زدگ بھی تگ پسا ہندوستانی لشکرہ دو کشمیری تیرگواری کرتگو کشتگو